ہوئے دھاڑ وے، میں دبئی ویندی پئی آں، میں تاں اپݨے آپ تے یقین ہی نہیں ہوندا۔ شیشہ کیتا، میں شیشہ ݙیکھاں، میں دبئی ویندی پئی آں، میں برج خلیفہ تے چڑھساں۔ میرے تاں منہ چ پاݨی آ ویسے ݙیکھ تے برج خلیفہ کوں، میں تاں ہݨ ہی نال ایویں تھیندا پئے۔ اللہ کرے میں جلدی پڄاں اتھاں۔ ہݨ بس انتظار ہے میکوں فون دا، کس ویلے ارباب the phone آندا تے میں تے اڑی خیر تاں ہے، اتنی خوش تھئی ٻیٹھی، کلھے کلھے ڳالھیں کرینی ٻیٹھی، پاڳل تھی ڳئی کیا؟ ایہو غریب عورت، ایہو تاں تیکوں پتہ کائنی، میں دبئی ویندی پئی آں، دبئی۔ دبئی؟ ہاں۔ اڑی کیندے نال دبئی ویندی پئی؟ میں تاں صحیح۔ ہاں؟ ݙسا ہمیں۔ میں کلھی ویندی پئی آں۔ میکوں ارباب نے نا ویزا بھیڄیا، جیویں او ویزا بھیڄیندا پئے، ٹھپا لیندا پئے، تے میں ویندی پئی آں برج خلیفہ تے ٻہݨ۔ اڑی میکوں تاں ٹھپا لوا ݙے، میں ویندی آں۔ برج خلیفہ تے ٻہہ سڳسی؟ ہاں، برج خلیفہ؟ ہاں، یہ برج خلیفہ کیا ہے؟ کوئی نواں جہاز ہے کیا؟ ہاں نی غریب عورت، تیکوں تاں ایہو پتہ کائنی۔ کݙوں توں امیر تھی نہیں سڳدی، نال امیر تھیوݨ دا خیال ہی نہ رکھی۔ برج خلیفہ ہوندے، او بلڈنگ ہوندی ہے، ایݙی لمبی چنج بݨی کھڑی ہوندی ہے۔ چنج بݨی کھڑی؟ اتھاں امیر لوک ویندن، وݙے وݙے لوک جنہیں کرے پراڈو ہوندن، جنہیں کرے پیسہ ہوندے ڈھیر سارا۔ اچھا۔ ہاں۔ اڑی او ڄاݨے میں اتھاں ہی جلے ویساں، کمیساں آپے میں امیر تھی ویساں۔ ٻاہوݨا پمدے اتے۔ ٻاہوݨا پمدے؟ بہرحال توں نہیں ٻہہ سڳدی، برج خلیفہ تلے آن پمسے۔ واہ اڑی واہ، اے برج خلیفہ کیا ہے؟ میں اتھاں پاکستان دے رکشے تے ٻہہ ویندی آں، ٹرالیاں تے ٻہہ ویندی آں۔ ہاں، میکوں اے ݙسا، باقی ہوندے تے کائنا ٻہہ سڳساں۔ توں جتھاں ویسیں میں اتھاں ہی ٻہساں۔ اڑی ادی۔ میکوں ہک دفعہ گھن ڄل۔ ہاڑی، تیرے پیسے ہن، توں ڄلسی جو سہی۔ اڑی میں اتھاں ہی جیڑھے ڄلساں، کما تے تیکوں ݙے ݙیساں۔ اڑی، تیرا تاں کوئی پنج درہم ہی کائنا ݙیسے۔ اڑی اتھاں ہی میں کہیں دی روٹی کنی کریساں چا، اتھاں کھمدے پیندے کائنی کیا؟ ہک دفعہ تاں گھن ڄل، میں سارے پیسے لہا ݙیساں۔ ہائے ہائے، ہاں؟ شبیر۔ میں ڄلساں، میری نونہہ وی ڄلسے۔ ہوں کوئی گھن ڄلدوں۔ نونہہ وی ہے تیری؟ ہاں۔ ݙکھا تاں سہی کتھاں ہے۔ ہݨ پرنا تے آئی آں، ماشاءاللہ ݙاڈھی سوہݨی ہے۔ ہے کتھاں؟ ساݙا ویسا ݙکھا میکوں۔ گڑیا، گڑیا، آمدی پئی، کھڑ ڳئی ہے ٻاہر، کہیں نال ڳالھیں کرݨ۔ اتے آ ماں، اتے آ۔ اے ݙیکھ، ماشاءاللہ، ہاں، ٻہہ دی، ٻہہ، ٻہہ، ٻہہ۔ اماں کیوں کاوڑی کھڑی؟ ٻہہ، ٻہہ، دی کاوڑی کھڑی، تیری دھی نہ ہوتا۔ با، ایویں تھوڑا منہ ایندا ایویں ہے۔ ایہا ڄلسے؟ ہاں، اے ہاں، ڄلسی۔ اے تاں بھڄ تے چڑھ ویسے برج خلیفہ تے۔ ہاں، اے چڑھ سڳدی ہے۔ میں ٻڈھڑی بھلا کتھوں چڑھ سڳدا، اے تاں چڑھ ویسے نا۔ توں تاں من جئی۔ ہاں اماں، اے کݙے ونڄݨ دیاں ڳالھیاں تھیندیاں پئن؟ ہاڑی برج خلیفہ تے ہالی چڑھی کائنی تے آ اوں پہلے نکلݨا پئے ڳئے تیرا۔ او، میرا مطلب ہے، جہاز وچ جلے ٻہیندے نا، پہلی پہلی دفعہ، بھلا ایویں آوازاں نکلدے نا ماں۔ ہاں اماں، دبئی۔ اماں، میکوں عربی ݙیکھݨ دا وݙا شوق ہے۔ عربی کیا، حبشی کیا، اتھاں ماں پوری دنیا دے بندے ہوندے ہن، ون سونے سارے بندے توں ݙیکھیں۔ ہاڑی بندے کوں کیا کرݨا تساں؟ کہ ہݨ ٻاہر جو کم کار کیتے نکلسے، انہیں کوں ݙیکھسے کائنا کیا؟ ہاں، ہاں، اے ڳالھ صحیح ہے۔ بس کرو، ہݨ ڄلو دبئی۔ او بھائی، ایویں نہیں ونڄ سڳدے۔ پہلے ارباب the phone آمسی، ولا ݙوہیں ماں دھی دا ٹھپا لڳسی، ولا ڄلسو تساں نال۔ ہاں، پہلے اتھے ہی پاکستان وچ ٹھپے لڳسے۔ فون آ ڳئے۔ ہیلو۔ ہاں، کتھاں ہیں یار؟ میں سویل دا تیرے انتظار کریندا ٻیٹھاں۔ ارباب سݨا، ویزا آ ڳئے؟ ہاں، ہاں، جلدی آ۔ اچھا۔ ہاں۔ بس آئے اساں۔ اوکے۔ او آکھدے تساں آؤ، ویزے تہاݙے لڳ ڳئن۔ ٹھپا مرواؤ تے ڄلو دبئی۔ ڄلو، ڄلو، جلدی لواؤ ٹھپا۔ ڄلو، ڄلو۔ آؤ، آؤ، دیر نہ تھی ونڄے۔ ارباب۔ کݙے؟ ارباب، ٻہو، ٻہو، کݙے ویندے پئے وے؟ اے کون ٹبر کوں نال کیتی ودے؟ وے، انہاں نے وی ٹھپا لواوݨا، سمجھا کر۔ ہک تاں توں سمجھدا ہی کائنی۔ اچھا، یعنی کہ گاہک گھن آئی؟ ہاں، ہاں، تیرے گاہک گھن آئی ہاں میں۔ اساں نا دبئی ونڄݨے، اے میݙی نونہہ ہے۔ پہلے ہیکوں ٹھپا لا تے ہیکوں بھیڄ۔ ہاں۔ ہائے۔ کیوں؟ تیرے کاپی ٹھپا نہیں لڳ سڳدی ہے کیا؟ توں ہی ونڄݨ چاہندی نا؟ ہاں، میں ونڄݨ تاں چاہندی ہاں، پر ایں میکوں آکھے توں نہیں ونڄ سڳدی، نونہہ کوں بھیڄ۔ ہاں، صحیح ڳالھ ہے، اللہ دا بندہ، اے ونڄ سڳدی ہے، طریقہ۔ چوکھی عمر ہے تیری؟ میری 17 سال۔ ہئی، ایندے اتے تاں پکا ٹھپا لڳ سڳدی ہے۔ اچھا۔ شناختی کارڈ بݨی ہوئی ہے؟ شناختی، ہاں، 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 بݨوا گھنسوں۔ اڑی، او بݨ ویندے پاکستان ہے، کیڑھا ݙو نمبر کم نہیں تھیندا۔ بݨ ویسے شناختی کارڈ ایندا۔ اچھا۔ ہاں، ہاں۔ فیر رن پکی کٹی ہوئی رن ہے۔ ایکوں کائنی گھن تے ونڄݨا۔ ہاں، ویسا، اے ٹھیک ہے، پرانی مشین ہے، چل ویسی، کوئی ڳالھ نہیں ہے۔ ایندی عمر اتنی کائنی۔ ہاں، ٹھیک ہے، کیوں تیری ماں لڳدی ہے؟ او یقین من نہ منے، سنو توں تاں کمال دی عورت ہے۔ ݙے گھن ول۔ یقین من نہ منے، میں آکھیا، اچھا، ہݨ میکوں تساں ہک ڳالھ ݙساؤ، ونڄݨا تساں ترے دبئی اچ ویسو نا؟ ہکو ہی جہاز تے ویسو؟ جی ہاں، ہکو جہاز تے۔ ڳالھ سݨو ہݨ، پہلے ٹھپا کیں کوں لاواں؟ میکوں، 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 پہلے میکوں۔ ہاں، نہ، نہ۔ ہکے ویلے تے نہ ٻولو، میرا ہاں ماندا۔ ݙیکھ، میری ڳالھ سݨ، پہلے تاں میں آکھیا ہم نا تیکوں، فون تاں میں کیتا ہم، اے تاں میں تاں اوویں گھن آئی ہاں۔ او، وݙی تاں میں ہاں نا، پہلے میکوں۔ اڑی تیرا کیا کرے؟ ݙوہی توں سوہݨی ہاں نا میݙا۔ ہائے وے، تہاݙی بھیݨ کوں۔ ڳالھ سݨو۔ پہلے میکوں ٹھپا لا۔ پہلے میکوں۔ نہ، پہلے میکوں۔ ݙیکھو میری ڳالھ سݨو، پہلے میں ہیکوں ٹھپا لینا، ول اڑی توں چپ کر، تیݙا حصے دا بھی ہیکوں لینا اور تیݙے حصے دا بھی ہیکوں لینا۔ اگر سیاہی بچ ڳیا تاں میں تریہاں کوں لا ݙیساں۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو۔